باید سرکت کمتر همون قیل قاشه انشالله. امیدوارم که دفع آواز خشست نمیکنه. من راستی سحر خدم همون نوار تماشا کردم. خیلی بگیم که چی بود، خسته کننده بود. جوش تا محکم کردم پرتفتم. به هر حال درود و عرض احترامات هموطنای عزیز. امیدوارم که یک و یک شما خوب صحت سلامت باشین. خصوصا من درباره همون چایخونه هندلک گپ زده بودم. باز گپا دیگه ایلوه شده رفت است. در اونجا زیادی بعد راه بودم. بسیار معذرت که از موضوع بیرون برآمده رفتگی هستیم. امیدوارم که یک و یک شما خوب صحت سلامت باشین هموطنای عزیزم. و در خبرها چایخونه هندلک هم بگیم به فروش ماندگی است. اگر خریدارا باشن مرحمت خریداری کنیم. امامعلی رحمان 10 ساله آخر تنها چشم مردم به همون خاک پاشیدن، گویا که بیناهای نو کشودن و گویا که چایخانه ها کشودن و گویا که دوزنده خانه ها کشودن. امامعلی رحمان اگر صدوق ناخوب باشه برادرو بنویسید. امامعلی رحمان بگیم که 10 سال سیاستش قریب به همین قیچی. حتی که امامعلی رحمان بگیم که یک عنوان زلطای یعنی قیچی طلایی هم دادن. یعنی که بسیار مسخره ها کردن. از پس امامعلی رحمان دیگر قیچی زنی و قیچی بری سپاس برادر قیچی زنی و بگیم همون لنتبری دیگر همون با تمام رئیس بگیم حتی که با رئیس های کلخوز این چیز یک بگیم که انعنه شده رفت. اما و همه ما شما میدونستیم انسان هایی که بگیم عقل داشتن البته ایره میدونستن که این یک چشم خاک زنی بود. یعنی یگان جای کارخانه این کشودگی امامعلی رحمان با نام قیچی میزد و قدر آدما میرفتن رقص بازی میکردن. یگان تای او کار نمیکرد. خصوصا یگان ناحیه و یگان بگیم که ولایت و یگان منطقه تاجیکستان نمونده بود که امامعلی رحمان در اونجا کارخانه دوزندگی نمیدونم سوامی جی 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 پی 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 قی یک نمود نام های شرکت ها نمیدونم 500 جای کاری زن ها 300 جای کاری زن ها نمیدونم ما همین تلویزور یک 10 ساله که من یاد دارم در همین سیاست که شروع کردیم یک 12 سال می شود. همین 10-12 سال بگیم امامعلی پدریت همین قیچی زدگی است. مردم رقصیدگی اینا کشوده شد. اما بعد از او 10 ها شرکت های کشوده و کارخانه های کشوده امامعلی رحمان از پسش رفتن. حتی که автовокзал ها شد، گویا که اتوبوس ها آورد، گویا که شهرها دیگر تامین شد با نقلیات. همه این چیزها هست اما بگیم که تنها در برای رکلام. میدونید چی است برای رکلام؟ یک انسان اگر برای یک اوقات رکلام کنه در نزد او چند نمود اوقات میورن که او رکلام میکنه. اما یگان تایما اوقات نمیخوره. وطنی ما هم همین بود که چندین کارخانه رکلام میشیده اما کارخانه کار نمیکردن. متاسفانه وقتای اول پرنیک ها را کردن، زمین ها را گرفته چقدر پرنیک ها کردن. بعد 2-3 روز 1 هفته 2 هفته بعد دیگر پرنیک ها هم خیلی بگیم که مالخانه شده رفت. بعد او کلیونکاش دریده جزیر شده از اونجا هیچی گرفته نشد. یعنی کار کردن نتونستن. این کدام نمود بگیم چخیل این چیزا این برنامه ها آماده می شوند و در همین برای برنامه ها کمتر بگم. مثال گیریم امامعلی رحمان سفر کردنی می شود. فرض کردیم نمید یک منطقه که واسه یا که نمیدونم بیا بگیم مومین آباد بیا فرخار بیا اشت فرق نداره. پیشکی در اونجا چندین بای ها را جمع میکنن، بیزنسمن ها را اما کار میکردگی انسان ها را و او را برای او لایحه تیار میکنن. یک چیز ببرین که اینجا امامعلی میاد چیزی کلام باشه. حتی که در همون اشت بود اسفره بود آب هم شد. امامعلی کرانه تاو داد تا امروز داره آو نمیه. میدونین برای چی؟ برای که او از یگان جا آمدگی نبود. او پروست توربه خواباندن یک 50 متر 40 متر در اون طرف
пожарни да овардан сайдинит кардан дар ҳамун бигем вадовоз да оварда сайдинит кардан турбара. Эмомалиро гуфтан ҳуй ки медонен барои чӣ? Ҳамун наворда маълум буд ки Эмомалӣ ҳуй мекуна, полни ҳуй мекуна ку баъд ов меояд. яъне Эмомалӣ ҳуй кардана сар мекуна, қафобудагио мега давай ключат кар ки хела ҳуй шид. Ова ключат мекунан инҷа ов меояд. яъне ин буд як аферизм. вақте ки ов дар скважаст камтар то мети уҷа чилча омадана сар мекуна. дар уҷа чилча ов намеояд. ҳамин тов мета охир да ов фахас меояд. яъне ин чизҳо ҳамаш барои гӯё ки Эмомалӣ обёрӣ карда истодааст, ҷойҳои корӣ кушода истодааст, сиёсати хират дорад. ин ҳамаш як бигем дуруғ аст, шайтонӣ аст. кадоме ки ҳамин чиза медона ва хомӯш аст, пас ӯро Эмомалӣ фаҳм накарда истодааст. ӯ инсон худаш худша фаҳм карда истодааст. Эмомалӣ ӯро фаҳм кардагӣ нест. ман инро боварӣ дорам ки 80% 90% мардуми тоҷик медонанд, аммо хомӯшанд. яъне ӯро Эмомалӣ фаҳм накарда истодааст. ҳамон 80% худошона фаҳм карда истоданд ки мо ободӣ кардастем. мисол имрӯза чойхонаи харбуза ба фурӯш гузошта шид. яъне ӯ бизнесменҳо ё ӯ инсонҳое ки бигем уҷара карда буданд, ҳамон сумдорҳо, як каме коргаро, даромаддоро, ӯ инсонҳо мехоҳанд ӯ маблаға баргардонанд бигиранд. яъне дар уҷа ягон кор карда намешавад. уҷада хара бастамон наместа дар уҷа. ва ҳамин қадар саросима мекунанд тиҷорҳоро барои як бино сохтан, барои як кор кардан ки Эмомалӣ меояд. ҳатто ки уно мисол гирем план Б, план С гуфтани гап аст, плани 1, плани 2, плани 3 надоранд дар ӯ бино. ва имрӯз ман пешниҳод мекардам ки яъне ки ӯ биноро як кӯдакистон кунанд. хоб давлат ӯро фурӯхта чикор мекуна? Исмоил Сумша мегира кайф мекуна? ӯ ҳисоби давлат даст ё намедонам кадомида бошад. як беҳтарин кӯдакистон мешавад дар уҷа. ё як мактаб кунен уҷара, ҳеҷ набуданда ҳамуҷа бигем 300-400 талаба яъне ки 300-400 талаба ҳадиақал илм мегирад. як мактаби мисли ҳамун литсеи пулакии Эмомалӣ Раҳмон аст. имрӯз намедонам як мактаб кунен. беҳтарин чиз мешавад ки мактаб кунем. беҳтарин чиз мешавад ки кӯдакистон кунем. агар кӯдак дар минтақо мардум шароит надорад кӯдакошона мононанд дар уҷа дар кӯдакистони шумо, пас мактаб кунен уҷара. бигирен як таъмир кунен, тағйир кунен ва дохили ӯро мактаб кунен. намедонам 300-400 нафар да боша, як мактаби шахсӣ кунен. дар Аврупо ҳам ё дар дигар ҷо ҳам мактабҳои шахсӣ вуҷуд дорад. яъне инсонҳо мисол метавонанд ки барои худшон балинсаи шахсӣ кушоянд, мактаби шахсӣ кушоянд. хуб ҷои табобат кунен, намедонам шифохона кунен уҷара, ё намедонам бигирен мактаб кунен уҷара. ки да мефурӯшен уҷара? ки мехара ӯро? хуб ин фурӯша танҳо ки метавона бихара? бозам ҳамун ширкати савомии ҷҷ ммм ққппп Эмомалӣ Раҳмон домодош ё дигараш. ина бигем оҳиста оҳиста аввал як рекламаи савдо мешавад, барое ки дар Тоҷикистон одамо пул надоранд нон бихаранд, мераванд ӯро мехаранд. хуб агар доштагии инсонҳо ҳам ӯро намехаранд. доштагии инсонҳо ҳам наметавонанд ӯро бихаранд, намегиранд. барое ки дар уҷа намешавад коре карда. фақат ягон поликлиникаи тиббӣ метавонӣ ки бикушоӣ, реконструксия кунӣ, яъне тағйир битӣ дурноша мисол дар уҷара якчанд мутахассисоро биёрӣ дар уҷа зубной кунӣ, мисол гирем хоб ӯзӣ биёрӣ бимонӣ, мисол дигар ташхисотҳо биёрӣ бимонӣ дар уҷа бигем ки куллан инсон бирава худша ӯзӣ кунава, рентген кунава, дандон кунава, намедонам пластический хирургия куна, мисол ҳозир подтяжка модда шидаги аст, мисол лав паворо варам кардан модда шида истодааст.
боз бигем бисёр чизо аст ки дар дурун метавонӣ ки омода кунӣ як ҷойи тиббӣ. Агар кадоме ки пулдор бошад, тиҷор бошад, ақлаш бигира, чем кушодани ресторани бурак, чем кушодани дигар чизо, ина ҳамин хел биноҳо, ҳамин хел минтақаҳо агар раҳаш бошад, ва албатта ки раҳаш бошад, дар онҷа роҳ бошад, метавонем ки ин чизҳоро анҷом бидем. Ва дигар биноҳое ки Эмомалӣ Раҳмон рафт дузандахонаҳо кушоду қайчи карда биромад, ӯ биноҳо фақат ҳам биноҳои кӯҳнаи холӣ буданд. ӯро гирифтан дурношона як оҳак кардан, як намедонам як кафел задан, таъша кафели арзон задан, мошинаҳои времениро овардан мондан. Эмомалӣ омад қайчи кард, аҳсон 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 биромад бирафт. Барои реклама буд ин чиз. Ва ҳозир Эмомалӣ Раҳмон дора ин чиза камтар тормоз кардагӣ аст. айни ҳол аз ҷангҳои ҷаҳонӣ, мисол мушкилотое ки ҷангҳо ҳаст, аз ин ҷангҳо сӯистифода бурда истодааст. яъне гӯё ки гуфти ҳамун гапҳо, ин ғамхор аст, ин совет метиҳад, ин ба мардум пешниҳод мекунад. Ва бигем имрӯз мардума ҳамун байни Афғонистону байни ҳамун Тоҷикистон қатӣ боз бигем гӯё ки оли пага мебироянд, мегӯянд ҷаноби оли беҳтарин кор кард, бо Афғонистон доду гирифт кард. ё мисол Афзалшоҳ Шодӣ ай Амрико истода ва шунавидагим чандин моҳ аз Тоҷикистон берун аст, фикр кунем ки ӯро ғам додагиянд, грехта рафтагӣ, уҷа хича оправдат карда истода. Шав аз ҳамин масъалаи мо мисол масъалаи таърихӣ шид рафт одамҳо. Бибинед дӯстои азизам, ҳаминҷа бозам таърихида бармегардим. Як нуқтаро зикр кунам ки тамоми элитаи он замон, ин замон ва баъдан замон бигем, ино барои ҳамун шоир, артист, ино рақоса ва ғайра дигаро, нависандаҳо, олимҳо, ино яктаи дигашуна дар Тоҷикистони мо аст Абдуллои Рогумзада аст. Ки аст уна мо бигем ки ҳозир шеъроро такрор карда гашта истодааст. Гӯ Тоҷикистон сарзамини пора пора шударо, ина бинед бисёр як маънои чуқур дорад. имрӯз дига ӯ шеър таҳлил кардист. яъне ина михели инсонҳо ҳамун замони пештара, мисол чи Сино боша, чи Рудакӣ боша, чи фалонӣ боша, чи дигарҳо боша, инҳо ҳамашон танҳо ба фоидаи правител кор кардагиянд. Барои чи? Барои он ки ман ҳамунро гуфтам ки шав халқи оддӣ, урвини оддӣ, мардуми хонук будагӣ нест, яъне намехондан, савод надоштанд. ҳатто ки ӯ замонҳо ҳамаи чиз монополия будагӣ аст. яъне оҳангар мешавад, дуредгар мегӯянд, чӣ мегӯянд, тахтатарош, суд, прокурор, ҳама ино фарзандошон шидагӣ аст. ҳама инора. ва ҳамун элитаҳое ки имрӯз қаҳрамонои мо ҳастанд, мо мефахрем ки дар дунё намедонам мо Сино дорему, мо дигарҳо дорем, ӯ фақат барои ҳамун кӯмаки ҳамун элитаи ҳамун замон кор кардагӣ аст. ана ки халқи ӯ замона худтон медонед кадом намуд азоб қатӣ зиндагӣ кардагӣ аст. дар ҳамин масъала гуфтам ки ман ира исботҳошам дорам, чи дар шӯравӣ мо қаҳрамону нависандао ва ғайра мегем, яъне ҳамун элитаи мо ба манфиати бигем хазаинош кор кардагӣ аст. ҳама вақт ҳамун инсонҳои бигем чи шоир, чи нависанда, чи артист, чи рақоса ба манфиати ҳамун хазаинаш кор мекунад, яъне правителҳо. барои ҳамун мо фикр накунем ки он китобҳо барои халқ навишта шидагӣ буд. албатта не. ва дигар чизи дигар исбот дорам ки тамоми корҳои ҳамун навиштаи китобҳои оно тарҷума ҳастанд, хусусан дар Бағдод, ҳар ҷоеро ки ислом мегирифт, мисол гирем ҳамун китобҳои дигари инсонҳоро, ё ки намедонам дар чӣ буданам, яъне китобҳоро рафта гирифта оварда, бале чандин забонҳоро медонистанд ва онҳо бигем он китобҳоро тарҷума кардан ба забони арабӣ. ва чизи дигаре ки онҳо мусулмон набуданд, исломо қабул кардагӣ набуданд ва исботи худша дорад. ва ҳар як ҳамун даъвогари
دامله هایی که هستن مثال گیریم داد وای میزنن اسلام عالم روش داد اسلامی کار کرد نه در اونجا بسیار خصوصا در همون گفتگی جام بسیار آدم هایی بودن که اصلا دین نداشتن یعنی که اصلا از گوناگون دین ها بودن که اسلام اما مسلمان ها و زمان او را نمیکشتن و عالم ها را میبردن برای استفاده بردنش یعنی که همین خیلی پرینسپ ها بگیم که وجود داشت در اونجا خلاص دوستای عزیزم یعنی که اینا را ما نمیتونیم بگیم که مسلمان ها بودن بلکه اکثر کتاب را ترجمه کردن اکثر کارهای علمی را از هندو بودن از دیگر چی بودن حتی که اونو را یک نیامنیک بگیم میشه و اکثر اونو اختیاران میرفتن برای مبلغ کار کردن یعنی یک انسان میشه حاضی چی خیلی از یک استودنتی ما علمش زور است میره و امریکا کار کنی از امریکا تکلیف میشه و میره و امریکا دا کار میکنه رشد میکنه یگان کار میکنه خیلی است او زمان هم همین خیلی زمان بود برای همون این چیزا را باید ما تاریخ اول میریم چقدر ما در برای تاریخ گنده چقدر میرم و بسیار برنامه ها هم دارم خصوصا در برای تاریخ برای همون ملا و ایشان و دیگر انسان ها بگیم که همین دروغ هاشونه همون سلمان فارس هم مثال دروغ شما گفتم که خیسته از فارس خیسته عرب رفته تا که علم باموزه و ما او را گفتم که شما دروغ میگین او غلام بود یعنی که او انسان از دین زردشتی رو گردونده و دین خریستیانی ده بود یعنی چی ده بعد از اونجا در غلامی غلطید بعد از مردن استازش در غلامی غلطید یعنی که این چیزهایی بود که فکت اسنادش بود و در باره سینا هم فکت اسناده هست در باره دیگر الخوارزمی هم دیگر هم فکت اسناده است که اینا خودشون سمستایت این اوچانی نبودن بدن لیکن نه اون درجه که اون کتاب هایی که دارن کتاب ها همه پریواد کردگی است از گوناگون از عالم اون کتاب هایی که هر یک کتابی که بود او را می آوردن در همون یک جای ساختگی بودن که در اونجا بودیست هم بود دیگر هم بود فقط در اونجا عیش اشرت بود در اون خانه همون کتاب خانه بگیم اونجا را می شود فقط عیش اشرت بود دخترها می رقصیدن شراب ها بگیم فراوان بودن استراحت میکردن کیف میکردن ابمن مینین میکردن یا دیگر قطعی میشیشتن کتاب ها را ترجمه میکردن چیزی را اگر اون نفهم از دیگریش میپرسید از دیگریش نفهم از دیگری همون را ماشا میگرفتن با زبان عربی ترجمه میکردن چی الگبرات باشه چی الخیمیات باشه چی ماتماتیکت باشه چی دیگریت باشه همه این ترجمه ها هستن نرگینال که خودشون اینا را کار کردن برای همون این ابلام ها بگیم که با انسان های دیگر انسان ها میشه و این ابلام ها ما اسناداش قطعی میمانم خلاص دوستای عزیزم امروز امام علی رحمان هم انا همین ابلام ها را بالای سر مردم داره و بگیم امروز افزایش شدی یک سندکار بهتر است ببینین یک کی است چیکار میکنه از کیم که جو بوشه نمیدون این پروای مردم نداره یک بار نمیگه که امام علی رحمان چرا خربوزه را تو شدی خب لنت زدی قیچی زدی مایلی بیا کارخانه فلان جورا دوزندرک شدی دیگرک شدی او این دروغ بود کو چرا مردم فهم میکنی این افزایشو میخواد در بر امام علی سرود بخونه بگرده آدما ببینن که در بر پرزیدنتی تمام یعنی این انسان هم خیلی یک کسلی داره و جدو از پرزیدنت خیلی یتیم میبینه یعنی به قدر میبینه عبدالله را گم زدد از آن جمله هم است یا که امروزه بگیم ملا و ایشان ها مرحمت کنیم همه همین عالم هایی که ما احترام داریم دینی دنیوی نمیدونم فرهنگی مدنی هر انسانی که اینو در تاریخ آینده همچون روشن فکرهای تاجیک عالمان فارس تاجیک قید کرده می شود برای چی من یک قسمت تاریخ ازی گفتم اینها مثل سینا رودکی و غیره خوارزمی و غیره ها اینو در تاریخ تاجیک همچون یک بگیم که روشن فکرها همچون نماینده از فرهنگ همچون نمیدونم فرهنگ تاجیک مدنیت فارس اینا ثبت میشوند اما ببینین که اینو در چی کارا دست دارن برای نمی عذاب کشیدن ملت 3 میلیون مهاجر 30 سال سوید نیست گاز وجود نداره اتاپلینی وجود نداره اینو فقط بگیم که
اونمون اینمی سیستم نودرسته بگیم که поддерживать کده میوید برای منفیت برای خودشون. اما آینده اینا مثل باباجان غفور نوشته میشوند، مثل نمیدونم شیرینشاه شوتیمر، مثل دیگر انسان ها، یا مثل سینا، مثل نمیدونم دیگرها. اینو در تاریخ تاجیک قهرمان عالمان نوشته میشوند. اینو عالمی نمیدونم نماینده فرهنگ، عالمی نمیدونم دیگر چیز، عالمی حاجی میرزا و دیگرات، اینا عالم دین قید میشود آینده در تاریخ. که ما وقت نیستیم یکی نسل های آینده درباره اینو قهرمانی میخوانند. میفهمید من برای چی گفتم اونجا؟ امروزم و همون زمانم عیناً اینمی زمان بود. هیچ وقت این سیاست اما تغییر چیش عوض شدگی نیست، سیستمش عوض شدگی نیست، یک خیل است، یک خیل هم خیل بگیم که استاندارد اومده ایستاده است. و اینا عالم یا نمیدونم شاعر یا نمیدونم قهرمان یا خادم دین یا عالم دینی ما هستند، چی حاجی میرزا تا چی دیگری تا چی بوتیکست، اینا عالم دین هستند. یکی تمام دین چیکار میکنن؟ تو میتن برای فایده رحمانو. دیگرش نماینده از فرهنگ است. تمام سرود و تمام شعر لسکی را تو میتن چیکار میکنه؟ طرف رحمانو. یا دیگرش باشه نمیدونم عالم فلسفه و چی است، چیکار میکنه؟ حتی که شعرها را معناشه مضمونشه تو میته به رحمانوف توغری میکنه. ببین تاجیکستان سرزمینی پارا شده را جمع کرده، تاجیکستان کرده ای این معنای بسیار چقور دارد. یعنی تو میته با امام علی رحمان امروز از تمام شعرها را تو دوده ایستوده است نمیدونم برای امام علی رحمان. بعضا شعرهای سعدی را آورده خونده تو دوده ایستوده است گویا که سعدی برای امام علی نوشتگی باشه. سعدی میدونه گویا که برای امام علی نوشته باشه. یعنی این نمود بگیم که 500 سال 800 سال پیش گذشتگی انسان ها را شعراشونه امروز آورده همین قدر تو داده ایستوده است. این همین عبدالله راگوم زده همین قدر تو داده ایستوده است که گویا که همون انسان ها 700 سال پیش برای امام علی نوشته بودن، برای اینمی تاجیک نوشته بودن، برای اینمی روزگار تاجیکی اینمی احوال دمی زد امام علی می اومد اینم خیلی میشید اینم خیلی گویا که و میدونستن. نه ایو دروغ هستن. اینا این انسان یک خودش فلسفیور است. او دفعه هم گفته بودم که یک فلسفیور است، پروستا گپا تا دوده میتونه. یا که یک تای دیگهش تاریخ دوستدار دلوار سفر فروزم برآمد از خیچه گریه کرده، گیبرین کرده، غمگین کرده، موزیکای غمگین کرده. بسیار این را مشکل است، شما با ما از شما پول نطلبیدیم. چه خیلی پول نطلبیدیم؟ چند بار کارتا ماندی پول طلبیدیم ما. اینمی جوش دکو پاورات میدادگی انسان هستن. جوش خیلی مشکل است. بسیار انسان ها پیش راه ما را میگیرن. بسیار انسان ها اینمی آخه همه چیزی که همون نمیشه و نخریم پرتاش بره تمام. ما دوستانی که بسیار نمیوک دادستن بسیار مالی در بر ما بودن، ما از شما بسیار سپاسگزاری میکنیم. دوستانی که همه وقت بگیم ای برادرم چی قناعت میکنی خب داری مشکلی داری، چرا از گریبان حکومت نمیقپی؟ چرا پاپکا را جمع نمیکنی بدروی در حکومت بگویی وزارت فرهنگ مدنیت اینا پاپکا اینا انسان تاریخ است. ما تاجیکی ما دوا از تاجیکی داریم، ما در فینانس در کار است. چرا نبیره امام علی رحمان ورتالیوت خطی دیگر را کتایچه میکنه؟ چرا میلیون بلاگرها را میورن در اوج کارتژ رقص بازی و شب درست در دیسکوتیکا هوی میکنه، چمداناشون نقدر در جیباناشون پول 300 تا ماشین کمترین ارزانترین ماشین 150 200 هزار دلار میستادگی ماشینو در حوالیشون قیستادگی. اینو در فرهنگ مدنیت در کار نیست.
не бародарам, триам ҷузъи пропагандаи ҳамин инсон ҳастӣ. имрӯз ту шумо мардума тақсим кардагӣ, психологӣ тақсим кардагӣ, динира динитон далбаёб карда гаштестед, фарҳангира фарҳангитон далбаёб карда гашта истодед, намедонам таърихира инсонҳое ки бигӯем ҷавоное ки таърих, шумо мардума 4-5-10 тараф тақсим карда калонсолора абдуллои роҳгумзада шер қати далбаёб карда гаштестед. гӯё ки ватан тинҷӣ, ман ҳар рӯзи будан, ҳар рӯзи хестам мебинам ин ватан тинҷ аст, шукронаи уш дар уҷа бигӯем калонсолора аддуррачит карда гашта истодааст. халос шумо просто ҳамо гурӯҳҳо ҳастед. ҳамон замонҳо ҳамин хеле гурӯҳҳо буданд, гурӯҳҳои айши ишратӣ буданд, гурӯҳҳои сиркӣ буданд, гурӯҳҳои ва ғайраҳо буданд ки давраҳои шоҳида. ман хусусан давраи аз тоҷикиро намерасам, аз худи давлати қалғо мегӯм. ҳамин хеле гурӯҳҳо буданд ки гурӯҳи сиркӣ буданд, намедонам гурӯҳи дорбозӣ буданд, гурӯҳи човандозӣ буданд, гурӯҳҳои найзазанӣ ва ғайраҳо буданд. ино мерафтанд намоиш медоданд дар байни мардум, мардуми гишнара рӯзи дуроз мебароварданд, намоиш медоданд, як намоиш. баъд дар уҷа бигӯем ки як соли дига ё 6 моҳи дига дар ӯ мардум гапи ҳамира гап мезадда, дорбоз зурбозӣ карда, айҷо омад қариб меғалтиди, та мекард ӯ та мекард. ино ҳамашон барои ҳуши мардума гирифтан сохта мешавад. бале аз як тараф мегӯӣ фарҳанги мо аст, маданияти мо аст, не ки барои ҳаши шуморо гирифтан сохта мешавад. имрӯз ҳамин ҳамин чиз аст. ино пешакӣ меомӯзанд ки шуморо чӣ хел дуррак кунанд. ина имрӯз мегӯм ку як замоне ки қариби як 10 сол фақат қайчи эмомалӣ буд, ҳатто ки эмомалиро унвони қайчии тиллоиам доданд, дига карикатураҳои қайчишам карданд. ҳама ҷода лента мебирид, туалетам лента мебирид, ҳатто ки одамо прикол карда суратҳоам гирифтанд ки дар пеши туалетҳошон лента бастан монданд, сурат гирифтанд ки эмомалиро интизор аст, кай мебирад ки мо бидроем биринем гуфтанд. яъне ки то ин дараҷа бигӯем ки приколош дигар боло рафт. ва дид ки баъд аз ӯ якчандтаи дигар корхонаҳоеро радиои озодӣ ё намедонам халқи оддӣ навор кардан партофтанд ки эмомалӣ омад биридина ямо баъд иҷа ягон ҷое пагаш да ҳеҷ кор намекунад, 2 рӯз баъдаш ҳичка нест, руфтагиам дуруношад, ҳама мошина пошинаро гирифта бурдагӣ ҳастанд. яъне ин чизҳо биромадан гирифт, эмомалӣ ози тормоз аҷиқӣ дар бораи қайчизанӣ камтар тормоз кардистанд. яъне дига корхонаҳои калон намекушад, ози фақат дестовиши чизҳоро, мактаб дигарам хеле майдачӯида чизҳоро рафта карда истод. барои ҳамин дӯстои азизам, ин сиёсате ки дар Тоҷикистон аст, ин сиёсат куллан аз А то Я сиёсати ғалат аст. сиёсати ғалат аст. фақат Эмомалӣ Раҳмон ба ҳамун зулму чиз як чиз сохта истодааст. агар мо таърихиро нигоҳ кунем бием, яъне ки дар торих ин чизҳо буд, фикр кунем ки дар гирди Эмомалӣ Раҳмон ҳамин торихро таҳлил мекардагӣ, мисли ҳамин фикрҳои ма таҳлил мекардагӣ инсонҳо ҳастанд дар гирди атрофаш, ки барои Эмомалӣ таҳлил мекунам. Эмомалӣ Раҳмон як империя сохта истодааст. империя. Хатя бигӯем замонҳои пеш империяҳо бигӯем дар оила, бигӯем хусусан оилада сохта намешид. империяҳо бигӯем ки чандин оилаҳода сохта мешид. Эмомалӣ Раҳмон имрӯз дора ҳамаи ҳамун системаҳои асри пеша, ба мо мегӯем ки 700 сол пеш, 600 сол пеша фақат барои худаш сохта истодааст. империяи фақат оилавӣ карда истодааст. аммо ин то куҷо бигӯем ки меқапа ва системи кадом императора гирифта истодааст намедонам. инро омӯхтанд дар кор аз системаи намедонам Рим гирифта истода бошад ё намедонам системаи дигар даҳҳо садҳо императорҳои яккатози бигӯем ки Аврупову ва ғарбу шарқи дигар ҷоҳо буданд. империяҳои яккатозо буданд. яъне кадом императора системаш дар ин тақлид карда омада истоданд, ин номаълум аст. ира бояд ёфт ки Эмомалӣ Раҳмон кадом императора тақлид карда истодааст. вақте ки мо ӯро ёфтем, таърихи ӯро хондем, биромадем ку мо уже картаи Эмомалиро пешакӣ медонем ки Эмомалӣ кадом хода мекунад. Эмомалӣ империя сохта истодааст. империя.
این نمود ساختارها در تاریخ یکتا نیست، صدها است. فقط ما باید بآموزیم، بیابیم کدام امپریا را تقلید کرده ایستاده است و ایرا بگیم که یعنی که از کدام امپریا استوچنیک گرفته ایستاده است و او را تاریخش بیابیم، در کوتاه‌ترین مهلت بگیم که همون 200 300 سال یا 100 سال دولت کردگیش ما کوتاه‌ترین مهلت بآموزیم، تحلیل کنیم و карта امام علی را ما پیشکی میدونیم که امام علی یعنی بعد از این چی خود میکنه، بعد این خودش چی خود میکنه. میفهمین؟ میره باید این چیزا را ما بآموزیم. اگر که ما این چیزا را آموخته نتونستیم پس ما نمیدونیم فردا امام علی با چی کار میکنه، ما نمیدونیم که امام علی با چی کار میکنه. البته که همون امپراتورها زمانو شو بسیار داشتن، بسیار شوها داشتن. ولی یک دوست قطعی هم درباره ما بحث دیدند، ما گفتم единственный انسانی که اسلام با جنگ گرفتگی نیست، این بگیم که степной народ ترکا بودن. یعنی دولت قلقا که او زمان وجود داشت، دولت قلقا، قراخانی ها و قلقا بگیم کاганат قلقا 200 سال بعد از او بگیم که переименовать единственный دولتی که گرفته نتونست، یعنی همون اسلامی که گرفته نتونست با جنگ، فقط با فند گرفتی یورا، این قلقا بودن. برای چی؟ برای که قلقا در تریاد нечего بود، یعنی که او степной народ بودن. اسدلی ها در این خیلی حالت ها تست проиграть میکنن. وقتی که بیای یک کس بگیرد تو проиграть میکنی. شهر تا که گرفت، برای چی؟ برای که تا از شهر برن زندگی نداری، نمیدونی زندگی کردن. او انسانایی که در دشت ها زندگی میکردن، شهرها داشتن، نداشتن شهرها داشتن و شهرهاشون بگیم نه خیلی دبدبانوز بود، اما گرداشون محکم یک обычный образ жизни داشتن، خلقی زمین میکردن و غیره. یک کس میومد میپرتافتن میرفتن، هیچی او نمیسوختن در اونجا، میرفتن در دیگه جوجه دلشی پرادویگر میکردن. بگیم که همون единственный همون خلقی که عرب با جنگ گرفتگی نیست یا اسلام با جنگ گرفتگی نیست، یک خلق است. ببینین تاریخ خودتون، فقط قطینو دگاوری چکده فند کده گرفتگی است. چند سال 200 سال قطعشون جنگ کردگی است، گرفتگی نیست. برای که ایجاره میگیره یا ایجاره میپرتوین میروند دیگه جو نخری نوزون میگه اونجا میروند وستنوید میکنن، بو میان میزنن اینو رو، بو میان میزنن. ایو در اونجا اسدل образ жизни کرده نمیتونن عربو، در جای کچمنی образ жизни اسدل образ жизни کرده نمیتونن، حیاتی اسدل образ ساخته نمیتونن، برای او بو میان میزنن. برای همین بگیم که مثال گیریم سرزمین فارس نشینو را، هر یک شهر را میگرفت، جوش در او شهر تسلیم میشید و او شهر دیگر از شهر بیرون زندگی کرده نمیتونست، در دشت ها زندگی کرده نمیتونست و می اومدن تسلیم میشیدن، قبول میکردن. 200 سال جنگیدگی است. با همین بگیم چیزی اسلام تسلیم شدگی نیست، یعنی گرفته تونستگی نیست. единственный برادر فهموندم، خیلی نمیدونم تو کجا فهمید، برای شما میرم میگم که единственный در تاریخ گرفته تونستگی نیست با جنگ، این قلقا را گرفته تونستگی نیست. یا که گرد اطراف بودگی دیگر بگیم که انسانمون степной образ حیاتا را گرفتگی نیست، تونستگی نیست، او را نمیتونست گرفته. او میبرومدن میرفتن با شاو میومدن میزدن، روز میبرومدن میرفتن از شهرشون، روزانه میوی میگیری او شاو میان میزنن. او همشون اسب دوان شب و روز بگیم او انسانو قطعی گرگا و قطعی پلنگا در او کپشتو جنگ کده گشتگی است در او عدی رو. ولی آدم چی است؟ او را образ حیاتشون دیگه خیلی بود. برای همون عرب اینو را با جنگ گرفتگی نیست. همین چیزو را بدرویم شما میتونین که اگر خواهین پیدا کردن و میتونین پیدا کنین. این همین خیلی образی حیات است. از اما ازل شاها برای مردم چیکار میکنن؟ این همین خیلی افضل شو، بگیم غنی شو، حیدر شو، عالم شو، میرزا شو، دیگر شاها را چیکار میکنن؟ برای دلبیاب کردن مردم استفاده میبرن. کنسرت، دیسکوتека اینا выгодно. چورابینی ها، هندلک، خربزه، نمیدونم امام علی رحمان
پوتین بیاره اگر پارک درونش پری برای پوتین آوردن نمیدونم 20,000 خربزه را تربزه میاره پیرامیدا میکنه، 10 پیرامیدا میکنه درونی آوره پر میکنه برای که پوتین ببینه او گویا که زمینی تاجیکستان هم خیلی است و تا ای برای تلویزیون روی دان درختگی ای ببین ما چه خیلی زوره برای افسون کردن شما است دوستای عزیز. این نمیقدر بگیم چیزا رو فهمین و آن چیزهایی که بیناهایی که ساخته شدن و با استفاده دادن نشده نتونستن استفاده برده امروز در تاجیکستان خصوصا تنقیصی بگیم همون چیزها داره، تنقیصی علم مکتب ها داره، دیگر حادثه و دیگر چیزها است، تیبی و غیره. همین جا را بگیم همین حکومت اجازت بده بگیرن اینا را بگیم که جای تیپ کشوین مکتب کشوین اینا را نمیدونم یک چیزی که برای جامعه یا برای کودکستان کشوین برای کودک ها چیزی باشه که در جامعه فایده باشه او را کی دا میفروشی و کی میگیره او جا را چیکار میکنه و خربزه ایتره گرفته چیکار میکنه در اونجا هیچ کار کردن نمیتونه. این را خود هم میدونی دیگری هم میدونین و دیگری هم میدونین عاقبت او خربزه هم تا چپه میشه و میره برای چپه نشیدن پلان ب بلاشته فکر کنیم پلان ب س فکر کنیم که اوجا را چیکار کرده میشه و اگر چایخانه نشید چی میشه و اوجا را کرده اگر اینش نشید چی میشه و اوجا را کرده. باید این چیزا را بگیم که شما باموزین خوبتر میشه. به هر حال دوستای عزیزم یعنی که تاجیکستان یگان سیاستی درست نداره این سیاست گفته نمیشه و این تنها سیاست امام علی رحمان تقلید به کدام یک امپراتور است خلاص همون بگیم برنامه همون انسان قطعی زندگی میکنه این یافتگی از کدام سیستمی همون دولت داری را اونم را گرفتگی این همو نمیتونیم بگیم که تقلید به SSSR است تقلید به SSSR نیست من همش دیدم میگن تقلید به استالین است نه تقلید به استالین نیست تقلید به فلانی است نه این انسان این مباینا دا نغلطیده ایستاده است یعنی نه در استالین نه در لنین نه دیگری نه فلانی نه دیگری حتی که بگیم که تقلید به امارات بخارا کنیم اگر نمیشه یا نمیدونم تقلید بین اگر ما چندین تا ساختارهای دولتداری همین عصرهای میانه را همین خدامونه خوندیم مثلا از خدامونه از کچرنی образ حیات از دیگر образ حیات بگیم اسدلی образ حیات را ما چند تاش بگیم همو پیدا کرده برام آدم خونده باور کنین سیستمی که امروز دارد این دا طوری نگرفته ایستاده است اگر کدومی بدونه خوبترین بگیم سیستمی همون ساختارهای بگیم همون یگیپت هم دور نمیدونم فرعون میگن چی میگن همون اگر بدون انسان هایی که خیلی نه که از نقل شنویدگی باشه دیستیتینا یافته بتونی خونده بخون که چی سیستم ها داشت یا که نمیدونم بعضا اوروپایی ها مثال فرانسه انگلیا نمیدونم دیگر همون استرالیا اینا همشون هم خیلی شاهیگری ها بودن این تاچ نه یک تای همینه تقلید کرده ایستاده است این کومیری خودش داره که کدام انسان دا تقلید کنه پروستا به کومیر انسان این کار از پیش خودش نمیکنه همه وقت تقلید میکنه یک چیز نمو بگیم کومیر میشود همون را ببینن این کی دا کومیری داره یعنی کی است که این قدر بگیم که همین سیستم خطی کار میکنه در حالت بعد ما میدونیم که چی میشه یعنی آیندهش چی میشه و البته که میدونیم که بعد یه مملک کدام قدم ها را میمونه و چه ها انتظار باشه این مردم اگر انسان هایی که بگیم همون گفتم وطن دوستدارها بنام یا نمیدونم تاریخ دوستدارها بنام سینا دوستدارها و غیره دوستدارها و یا دین دوستدارها مله ها نیا مله ها اگر اینو برای این غم ملت میبود هیچ وقت 33 سال ملت بسوید بیاتپلینی یعنی که در عصر 21 اون چیزی که نیاز داره مردم و اون چیزی که بگیم ارزان هست تمام دنیای چیزا استفاده میبره
برای قزاقستان استفاده میبره اتاپلینی، قرغیزستان برای اتاپلینی کار میکنن، ترکمنستان برای اتاپلینی کار میکنن. ما فقط مثل همونند افغانستان هستیم، شاید در کابل افغانستان هم اتاپلینی کار کنن. یعنی که نیست همه چیز. یکی انسانایی که развитие کردگی در СССР امروز نیست. اتاپلینی و свет نیست، قوای برق. میدونید هیچ وقت نه عالمت، نه شاعرت، نه نویسندت، نه خادم های دینت در این خیلی مسئله اگر این انسان ها خیلی برای مردم میکردن، یعنی غم مردم ها میخوردن، اینا از کیسه مردم میخرن و اون یک چیز بود که میگن که یعنی سگ از خونه همسایه اوقات میخوره و خونه صاحبش حمایه میکنه. اینا مثل یعنی سگ هستن، از کیسه مردم است تمام زندگی درآمدشون. چه حاجی میرزا، چه دیگر عالم و دیگر شاعرات از مردم درآمد میگیرن، حمایه مملی را میگیرن. اینو یگان فرقیت از همون سگی که از خونه همسایه نون میخوره و خونه صاحبش حمایه میکنه، همون چیز نیست. فهمیدین که اینو کی هستن؟ باره هم در باره بیاتپلینی بدن صدا نکردن. باز هم بگیم که آوها میزنه. من 10 سال میشوه در همین سیاست میگم که او از دوره زیلو دایره را تازه کردن در کار، دنبه زدن در کار که آوها نبروی قشلاقا را میشوه میروه، برای که من خودم میدونم او وضعیت های قشلاقا را کدام جهود قرار داره، همه لولوی دایره قرار داره. بلند چیدن دایره قشلاقا اکثر از بین میروه. یک ملت همین چیز گپ زد که همین دایره باید تازه شوه، یعنی که دنبه ها زنین لوی قشلاقا را. او میزنه میره ملا میبره میگه آفتی خداوند بود، ما پیش راهی آفتی خداوند گرفته نمیتونیم. الله اکبر بگو با یک گروه گوسفندی دیگه قفاش الله اکبر. ای بچه شما خدا را از دیوت دارین در اینجا. میگه کم از ترمز شوی میخوره که اون راه ممکن نیست با او تبو بودن، او بار قطعی درون شهر قطعی گذاشتن ممکن نیست. میایه میزنه مردم هم میکشه میروه توی پوی مرکدار همه را میکشه میروه میبروه میگه السلام علیکم و رو زدگی نشه را کرکه. خداوند میفرمایه آن وقتی که انسان در بطن انسان پیدا نمیشوه خداوند تقدیر او را مینویسه. خداوندی را در قرآن ذکر کردگی است، ذکر کردگی است که خلاص بیا که ما پیشانی شهوی کنم تو خونده بته منه پیشانی هم در چی نوشتگی است که جوش در نوشتگی است در پیشانی. شما چرا پیشانی را دفتر حساب میکنید؟ از کجا میگیرین این دروغا را؟ چرا نمیگین که ممکن نیست حادثه این حالت بار وزمین کم است کی بود صاحبش کی بود بارش چند بود برآمدین طلب کردین حق مرده حق تاجیک طلب کردین شما عالمای تاجیک عالمای دینی تاجیک نه نکردین. پس همون زنک در برامش راست گفت. من گفت زنی بلیچ سرلیچ گفت دفاع از حجاب مسلمان میکنم. ملاها اکو گروه نگفت ما گروه بشه میگم ملاها ساسیلکه ها دهنوی کردن نمیتونن گفت خواب هستن در کم که جوها. فقط وقتی که برای ملا را شانس باشه حراس کردن ده مردم ترای ملا من ملا را یک چیز دیدم در همین ملا یک چیز دیدم طبیعت شیر را دیدم. شیر میدونی نمیره طبیعت شیر چخیل است آموختگی هستین. شیر ابیزت اینا آیله میشود. مردهای شیر بسیار آرام میشوند خواه میروند مثال گیریم کار ندارن ای پیش هم بگذر مرد باشه اگر مردی شیر چی نمیکنه نپدد نمیکنه. وقتی که زنی شیر در همون نزدیکی ها باشه انا او مرد پرواتیر ود میکنه یا پتر پتر میکنه یا گرگم هم خیلی عادت داره. مردش نپدت نمیکنه زنش یا که سگ ها را ببینین گروهی سگ ها در خونتون 3-4 تا اگر سگ داشته باشین ما که در که مثال سگ های بسیار داریم
сагои мардҳо, нарсакҳо соягиёда мерава хоб мекунад, ӯ фақат опасность дад мекунад, опасность боша нападад мекунад. Ана қанҷиқ сагои нами мераванд пишикдам ҷағас мекунанд, дигардам инами малоҳои мо, инами малоҳои мо, инами эшони мирзову эшони ботикиши мо айнан қанҷиқ саг ҳастанд. ҳамин мардума травид мекунад, барои ё шанс боша баъд бишинанд дар мачте. Аллоҳе, бисмиллоҳе, бикшенеш, ира парвардигори ҷалла ҷалаллаҳу гуфта. Ино намо сагзан ҳастанд, моддазан, қанҷиқзан ҳастанд. Мардума травид мекунанд. Мардума травид мекунанд, хичони чӣ кор намекунанд. Фақат аз номи Худо. баъд мардум мерава ҷанг мекунад, мардум мерава мекиша якдигара, мардум ва ғайра ва ғайра корода мерава даст мезанад. вақти нагрузка биёяд, аввалин димша ҷиқида мегрехтагии қанҷиқ саг аст. бо нарсак даканса меҷангад. аввалин агар амо як и саго қатъи саго аввал қанҷиқ саг мехезад, як сагои дигар шавав мекунад, ин мард саго меоянд нападад мекунанд. агар ӯ зиёдтар боша, аввалин димша меҷиқа мегреза, и қанҷиқ саг аст. яъне инамин вазъияте ки шид дар Тоҷикистон, яъне болои ҳамон бигем сурмоли зан ва ғайраҳо, риши мард, вақте ки аввалин ҳамла шид, дум ба мисли қанҷиқ саг ҷиқидан гирехтан, инам миллаҳо буданд. довар ки дар туалет ҳам амри маъруф, дар даруни такси ҳам амри маъруф мекарданд, дар ҳамаи ҷо травид мекарданд мардума. не ки мушкиле омад, алкаш, пиониска, хез гӯй, эваҷати чӣ гӯгадисти чикор дори задаги мастай, гап задани чиза. сари лич занҳо, гуфти ҳамун занак, биромадан гап задан, дифоъ кардан аз ҳуқуқи бигем дигар инсонҳо, ки мисол ҳуқуқи ӯ аст пӯшидани ҳиҷоб. аввалин гирехт димбошона таям хел мисли ҳамун қанҷиқ саг барӣ, ина миллаҳо буданд. ино аз ҳамун ситуатсия бигем, агар аз чӣ бигирем, аз ҳамун ҳайвонҳо бигирем, ҳамун нарсаг, моддасаг, ино ҳамун моддасаг ҳастанд. ҳатто ки нарсаг нестанд, моддасаг ҳастанд. аввал сар мекунанд, вазъият безеб шид, аввал дум ба мегиранд, мегирезанд. инам ё ҳастанд. беғайраттарин инсон, ҷангандозтарин инсон инами миллаҳо мешаванд. инами миллаҳои Тоҷикистон, инами эшони ботикас, эшони лаблабу, эшони чикрӣ, эшони пудина, эшони боиминҷон, эшони баклаҷон, эшони мирзоҷон, инами ё ҳастанд. аввалин гирехтагӣ ҳамиё ҳастанд. фардо шанс шава барои ё, бовар ки байни мардум даромада, бибин чӣ қадр травид мекунад аз номи Худо. ино шайтони воқеӣ ҳастанд. ино хичон амал намекунанд ба гуфтаҳошон. бо баҳонашон ҳам ёфтагӣ ҳастанд. миллора гуфтагӣ шав ки кардагишане гуфта мемонад бо хандида. худованд гуфт. бо ҳамашон хеле занак сифат ҳам ҳастанд. худованд гуфт. миллора гуфтагӣ шав ки кардагишана ки ино бо хеле стили мегем гейсифатӣ ҳам доранд. инами ё ҳастанд. инами беғайратҳо ҳастанд. ино беғайратанд. ман ба бисмилло мегӯм ку ман биём агар ино куллан ман ришои ёра метарошам. ёра ҳақ наметавонам аз номи Худо гап заданда. ҳақ полнеро запрет мемонад. ман ёра тамоми дороиёшонро тафтиш мекунам. куҷо кор кард, чанд сол кор кард, чанд қадар пул бояд ту пайдо мекардӣ. хоб ҳар яктаи чизошона отчёт метаҳанд. ҳар яктаи чизошона отчёт дода натонистанд, суд мешаванд, ҷавоб метаҳанд, конфискатсия мешавад молошон, хонаошон. ку чанд зан доранд. ҳоле ҳам Эмомалӣ чӣ нагуфтаи ёра, зан гулакошон чанд таву дигар. як тайдгаш эшони пири қалғо аст дару туябиюн хо аст дару чида чӣ буд, девчашма да, дар девчашма хо аст. ҳоле чандин сол хурдагӣ ҳастанд пиш ба пиш. ӯ фикр мекунанд ки тамом мо ӯро хафа кунем, мо Худоро хафа кардем, ӯ моро бигӯянд ки бимбир, мо мебирем. моро ақидамона наминаму тупой кардагӣ ҳастанд ки эшони пира хафа накӣ ки як ди намешавад. астағфирулло. чӣ хел ягима ди намеш, ки аст ӯ? ӯ ки аст? ман ҳама ӯро медонам, аз куҷо ӯ пир шидан, аз куҷо пайдо шидан ӯ, киҳо ӯро монданд, чӣ хеле будан ӯ. ман торихан медонам ӯ ки аст.
برای ما کسی نیست تو. برای من یک پرچوگان است تو. یگان چی نیست. و باید جواب بده. اینقدر گوسفند قلقو را خوردن، اینقدر مال قلقو را خوردن، اینقدر قلقو را بگیم باید جواب بده. و فردا ما میارمش جواب میده در پیش ما. چه میشنه تا کاری باباش جواب میده تو امروز. و تا امروز ادامه دهنده میگردن خانه قلقو در دولیا جمع میکنن. میگیم که حقی پیرابتی، حقی پیرابتی. کی است تو موضوع حق بتم؟ چیکار کرده است موضوع حق بتم؟ میفهمی نمیره. و تکای بگیم گریازنی انسان ها با نام پیر و عالم و نمیدونم و غیره و پیشوا و معظم در بالای سر مردم برشیدگی است. شما باشه قرصک زده گشتن میگیره. امروز هندلک، فردا خربزه، روز دیگه نمیدونم کدو، پیاز، بایمیجان، بودرینگ. این بیغیرتا، این بیغیرتا، اینو را دیگر شما باید نباید دیگر این خیلی بیغیرتا را باور کنید. و من باوری دارم دیگراش هم همین خیلی هستن ولی که پکه شانس دارن در منبر میشینن نمیدونم ساقی اسلام آدم کشی است دیگر حالی اگر کمی مشکلی بالای سرش بیایه و میدونه که حالی جوانو را تراوید کرده میتونه در پشتی جوانو پنهان شده میتونه. اگر بدونه که این جوانو تراوید نمیشه ولی او هم دم به اولین میجی قوم میگریزه. خیلی من اینو را طبیعتاشون فهمیده هستم که اینا طبیعتی تراویتل دارن. ملوها طبیعتی تراویتل دارن. خداشون پیش نمیدرویه. ها مثال میگیریم امی حاجی میرزولی هزار گپ در برای نمیدونم گپ میزنن برش یا که هزارها جوانو را روی کردن با نام نمیدونم دولت اسلامی و جهاد و رفتن جوانو مردن رفتن در خارجا. خیلی همون جوانو از همونجا برامدن ویدیو کردن ای حاجی نمیای دولت اسلامی، ای حاجی در دولت دموکراتیک را تاجیکستان چیکار میکنه؟ автомат گرفته در اونجا گیشنه تشنه بگیم که برای خدا جنگ میکنه. یک حاجی درفت همونجا، یک ایشان درفت بیا بچهش رفت، دامادش رفت، یگان اولادش رفت، یگان اولاد حاجی میرزا رفت همونجا. یا در اولاد حاجی میرزا مرد نیست؟ یا نمیدونم گرد اطرافش در مرد نیست؟ یا ایشانی باتیکز یا دیگر ایشاناتا دیگر ملاحاتا یگان تاشا بچهش نبیرش رفت همونجا جنگ کنی خاطر اسلام رفتن؟ نه کی رفت؟ صاف بیچاره بچه دهقان کمبغل نمیفهمیدگی ساده خستن نمی ایمان آوردن گفتن ما مسلمانیم ما جنت بریم به سواد خستن گپ پینمی را گرفتن رفتن. خچون هم زنده است، داماداشون هم بچه هاشون هم همشون کار فرد تشنه پای زندگی از کیسه مردم. من اولین حاجی میرزا را شوم دیدگی جام نواری که در مسکو دیدم همین کمبغلا اومده استن بیچاره سтройка да кор мекунанд ҳамин либоси танашон ҳам мебинӣ ӯ да вагон хоб кардагиаст да бечора яъне ки ҷои хобашон вагон аст просто ҳоҷӣ омадааст иро дар ҷиб сувор кардаистанд иро намедонам и ташкилӣ пеши авқоти ӯро мебинӣ дар устал шиштагӣ якчандта инсоно мардуми бечора дар кунҷаҳо шиштагиро гӯш кардаистанд и хеста мебироя мардум медаванд дар дастошон бечора як дуо бигирем соддагии мардумам бибин дар дастошон 500 сум 1000 сум 2000 сум кадомиш чхеле боша аз шароит оварда дар ҳоҷи мирзо додаистанд. ҳоҷи мирзо ҳам та мегирад дар ҷебакаш дастшам хел мекунад дар ҷебак медозад дастам хел мекунад ӯ намедонад мега она тобара мега та мекунад дар ҷебак дохт. ҳамин ман нигоҳ карда истодам видео тақрибан як 40-45 минут амон овопши амон айҷа амон видеош аст. бовар ки ҳамин мардум амон як 1000-2000 нафар зиёд мардум омадаги ҳастанд. ҳамин бигем омада инами бечораҳо пула додиштанд она шо бора киса пир намешава ман нигаҳ дорум навора. ман мегӯям чӣ ба дасти ҳамира ҳоҷи мирзо нагардонда истодааст. намега ки бача бародарам ҳамин пулакта ина қабул аз болои пулаш биқаб қабул худо баракат бита инами пула дар оча дроик майли аз номи мароик ё дар гудак дроик ҳамира дар зана дроик маданати як дирам пула не нагуфта гирифта истодааст да 100 сумара не нагуфта гирифта истодааст да
لب توسم انمیتا این ماشین رفته است مردم اوس دویده اومده حاجی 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 پولا جقیده استن اینمی تکاده است در قچوقش پرتفته است اینم تکاده است یه بچه یه به انصاف یه به ناموس او بیچاره در واگن خواه است شرایط او را میدونی او بیچاره در خنکی خواه است او را آچش در اوجا گشنه است گودکاش گشنه است گودکاش به سوید است تو در خونه سویددار زندگی میکنی برای را خنکی در کمر در کار است در خونش هیزم در کار است گودکاش گرم کنه تو بیناموس من خیال دومدم ده تو بیناموس یا بنیورود چخیل تو پلو را گرفتی استی با کدام ناموست گرفتی استی او پلو را دایاد بیری بیاد بگی که دستی چیز داد گرفتن میگیری تو شرایط تو را نمیدونی او بیچاره پروستا تو بار دلبایوب ده او بیچاره اعتقاد داره اما گپی ترا ایمان داره یا بربرش رفت مرد در سوریه و دیگر جو رفت مرد یا بربرش از گپای شما و بربر دیگرش مردیکار از دته اعتقاد داره و نمیدونه شما مشینیکو هستین شما افیریستو هستین و اولین بار ما ترا افیریست گفتند مردم مرا تهدید قتل کشتار کرده بود که تو حاجی رای تری نگو اونا میدونم دینی ما است ستوم دینی اسلام در تاجیکستان است من گفتم ستوم افیریزم است و امروز هزارها انسان ها در کامنت هم می نویسند که تو مشینیک هستی شما ایشانی باچکس دیگر ایشانی بقلجان لبلبو و نمیدونم دیگر رو تو شما متونی مشینیک هستی افیریست هستی فهمیده؟ از آن جمله امام علی نمی است این همی شما برای این انسان ها گروهی از دین فن میکنین گروهی از فرهنگی را فن میکنین خیلی همون ارتست فرهنگ ها اینا هم پریکراس نمیدونن که در تاجیکستان سوید نیست نیک خونه ارتست ها در سوید هست اکثرش ده میشود بعضی هاش ده نیست خب میکنن میشینن برای چی؟ برای که اینا منفیت دارن از اونجا نام و شهرت یرا میدونم عالما معلمای اونیورسیته یا که نامو عالمی نامو راه گم زده نمیدونه که تاجیکستان اتاپلینی نداره نمیدونه که گودکای صنف یک در پرتای خنک میشینن در مکتب خنک میشینن نمیدونه که بالینسو دا بگیم که سوید نیست نمیدونه که بگیم که تاجیکستان چه مشکلی ها داره یا خونای مردم اتاپلین نداره نمیدونه قشلاقا راه نداره نمیدونه شرایط مردم چی به یک بار برآمده از مشکلی حرف نمیزنن یک نمیدونم درخت امام علی عجب شنونه همه در برای او درخشنونی امام علی را گفت جنابی علی به همون دستانی مبارک خودشون درختشون ایشوناش جمع میشون دستاشون در روان تر پیش جناب ده الهی آمین جنابی علی را خداوند در بالای سر مردم نمیدانم پایدار کنه ارتیستاش میبره ای پیشوای میلاد آینده میلاد همشون یک لیسک هستن یک خویا لیسک هستن یک گروه بگر بگیره میفهمی نمیره اینو همه مشینیک هستن با این مشینیک ها دودا نشین با سلامت سربلند خانوباد باشین این خربزم هندلکن ترزم همش بفایده است اینا برای چشم شما را خاک زدن شما را کور کردن غلام کردن بود ما ملت باید یک وطن برای ملت سازیم نه برای آیله نه برای بگیم که ایشان نه برای ولی من برادر بگیم این کنفرانسی اوبسیده من یک جلسه ارگانیزوات کردنی هستم که کنکریتی باید ما پونکت های حق ملت که در تاجیکستان قوم ها زیاد هستند دیگر ها زیاد هستند دین ها زیاد هستند باید ما کنکریتی اینا را حقاشون را معین کنیم برای مردم برسونیم که مردم ببینن که چی حق دارن و مردم در آینده خود یک امید داشته باشن امروز مردم به یگان امید در این دنیا زندگی دارن پروستا تا مردن شد توپا خودش با سخن ایشان تسلیم میتیه با سرودی ارتیست تسلیم میتیه میدونم با قایچی امام علی تسلیم میتیه که کارخونه که شده استودن فردا خوب میشه حتی همش دروغ است سلامت سربلند خانوباد باشین پدرود تا به درودهای دیگر